عسلامة وحيكم نسكل في غيس وان باك درس اليوم هو سويت جيومتريك بعد ما كمان سويت اريتمتيك او شنعمل سويت جيومتريك لجماعة دوزيام اني سيونس الوغ شوفوا مع بعضنا اش عملنا اخر مرة ولا نحكيو عليها بريفمون قلنا في سويت اريتمتيك هي سوسون سويت نتاع عدد كيما مثلا باغ اكزومبل ناخذ هنا 4 دونك هنا من بعد تجيك 7 باغ اكزومبل بعد هنا جاتك 10 بعد جاتك 11 وليت 16 وفات سويت اوكي دونك اشاك فوا اش قاعدين نعملوا هنا قاعدين نزيدوا في بلوس 3 نزيدوا بلوس 3 نزيدوا بلوس 3 العدد هذاك بلوس 3 نسميوه ريزون دونك ار اللي هي ايجال 3 داكوغ قلنا زيد فما سوسون دوما سوسون دي تيرم دونك 1 2 3 4 5 عندي سويت هذه متكونه من 5 تيرم اللي هي التيرم تاعها نسميهم سوسون دي او بروميي تيرم نقولوا عليه او 0 ومن بعد هنا ديرني تيرم نقولوا هو واحد صفر واحد اثنين ثلاثة أربعة دونك U4 داكوغ U0 اللي هو U4 اللي هو 4 سامحني و U4 هو 16 داكوغ كي نحب توا نحسب السوم نتاع السويت هذي دونك اللي هي 4 مع 7 مع 10 مع 13 مع 16 اللي هي نحسبها نحاول نسرب شوية 11 21 و 29 تجيني 50 اوكي دونك هنا عندي قاعده في عوض ما نقعد نحسبها كيما نقولوا بعلي هكا هي معناها بالكالكوليتريس ولا نقعد نحسب بالكعب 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 انا ليه نجي نعمل ناخذ بروميي تيرم بلس ديرني تيرم دونك اللي هي عندي الكام تاعي 4 بلس 16 اللي هي جاتني 20 فوالا دونك فوا نومبر دو تيرم قد عندي من تيرم دونك عندي 5 دونك 5 من بعد نقسم على 2 اوكي دونك 4 plus 16 اللي هي 20 fois 5 هي 100 نقسم على 2 هي 50 يجيني اكزاكتومون كيما لقينا هنا توا نشوفوا شنو هو معناها سويت جيومتريك اوكي توا نحاولوا نكومباري معناها داكوغ دونك هنا ليدي نتاعي شنو عندي توا هنا باغ اكزومبل 3 من بعد تولي هنا 6 بعد هنا تولي 12 هنا تولي لي 24 وهنا تولي لي 48 هنا وفات سويت باغ اكزومبل اوكي تو تشوف فرق ما بين هنا وهنا اللي هنا اشاك فوا اللي نعمل لا بلوس لا موا قاعد نعمل في فوا فوا 2 فوا 2 فوا 2 وديك تسمى الغيزون تاعي اوكي دونك هنا تو نسميها كو باش نجمو نفرق ما بين الغيزون تاع سويت اريتميتيك و سويت جيومتريك اخترنا ولا اختاروا هما اللي خلقوها حرف اخر دونك هنا الكو تاعي ايكال 2 داكوغ فوالا Par contre, le bec, on a une suite, tire à chaque fois, tu as moins 3 par exemple. Hein? Moins 3, moins 3, moins 3. On est à kif kif, tu as Q, tu as à chaque fois, tu as à la fin, ou tu as à la fin. Tu as le Q, qui est à la fin, ni au couleur, ou à la fin, qui est à la fin à chaque fois, tu as le Q, qui est à la fin. D'accord? Donc, la fin est à la fin. توا نشوفو توا الكا جينيرال نتاع الكيو ان ولا يو ان ولا في ان اللي هي حات لي هنا دونك كا جينيرال اللي هو فان ات ايغال ا في 0 فوا كيو بويسونس ان داكوغ في ان هو في 0 هو بروميي تيرم دونك هنا اوترومون دي جيني في ان ات ايغال 3 فوا كيو اللي هي 2 بويسونس ان هاي السويت نتاعي هذا السويت جينيرال مي بعد عندي قاعدة أخرى تقول اللي VN إتيجالا VP QN موان P بويسونس N موان P دونك هذايا وقتاش نستعملها كي يبدا عندي باغ إكزومبل العدد هذايا مانا أوبسونا العدد هذايا ما نعرفوش أوكي يقول لي باغ إكزومبل نحب نطلع أنا c'est plus que v0 v1 v2 v3 ou v4 on aime طلع v2 اللي انا ما عارفهش نورمالمون داكور دونك v2 هي باش ناخذ انا n à chaque fois n نعوضها بال ب2 اوكي دونك انا باش نجي vp وناخذ تيرم نعرفو انا باغ اكزومبل ناخذ 0 ناخذ ال p est égal à 0 دونك هذه باش نعوض ب0 وهذه ب0 دونك باش تيري باش ناخذ VP اللي هي V0 دونك V0 هي 3 Q اللي هي 2 قلنا عليها 2 بيسونس N اللي هي 2
moins 0. Ok, donc je vais le voir. Donc, les 2 est égal à 3 fois 2 puissance 2, les 4. Les unis, bien sûr, est 12. Avec un échelon 10, 12. Ben, tu as le bado. Donc, on va faire ça. والخنار اللي طاني زين فسخو ما عرفش نسحق له تو نحكيو على السم داكور دونك السم هي تقولي بروميير تيرم اللي هي في زيرو فوا ان موان كو بويسونس ان بلس ان سور ان موان كو داكور. Donc, il y a n plus 1, il y a en fait nombre de termes. Nombre de termes. Alors, j'ai mis n plus 1. Alors, il y a en fait, dis-moi que nous avons n est l'autre. Donc, il y a en fait n, il y a le cas, il y a 4. Mais, qui dit, il y a 1, 2, 3, 4, 5. Donc, il y a 4 moins 0. On a l'indice l'autre, moins l'indice l'autre. Plus 1, d'accord, avec allège j'ai tenu au fait 5. Ok, donc dis-moi, n'est-ce que le terme le chréni, l'indice ta terme le chréni, moins l'indice ta terme le chréni, on dit d'où ouest. Donc, on est le cas de l'indice, je dis V0 les 3 fois 1 moins 2 puissance 5, voilà, bat 1 moins 2, Q est égal à 2, voilà, voilà. Donc, ici, là, c'est bon, on est 2 puissance 5 fois 3. Donc, somme, 48 plus 24 plus 12 plus 6 plus 3, et il y a 96. D'accord? Alors, j'ai mal 2 puissance 5, à la fin, il y a une adhète négative. Pardon? Stop. Il y a moins 1. Alors, j'ai mal 1 moins 2 puissance 5. Autrement dit, j'ai 2 puissance 5, il y en aura Nahimel Wehed fois 3. Donc, avec 93, mais 96. D'accord? Voilà, donc, à ce moment-là, belle calculatrice, je vais vous donner le résultat de l'autre. Mais, je vous connais un exercice sympathique, je vais vous vite fait. Donc, écoutez, par exemple, page 30. Tome 2, et voilà, tome 2, exercice 2. J'ai une façon. Alors, 2, page 30. Rally, UN est une suite géométrique de raison Q est égal à moins 7. Ok, donc à chaque fois, notre fille, moins 7. Mais, tel que U4, U4 est égal U4 est égal 2401. Calculer U10. D'accord? Donc, on a le Q moins 7. Donc, à chaque fois, on a le phi moins 7. D'accord? Donc, on a ici les MTI. On va faire le cas de l'équipe de la Q. On va faire le cas de VN. VP, pardon. VP. Est égal à Vn est égal à Vp Q puissance n moins p. Et on a fait là où je fais 10 ou l'aim. Donc, il y a des cas, il y a même l'oula. Il y a là où j'allais. Donc, le KMTN, je fais n est égal à 10. D'accord? Donc, on a fait un peu de temps pour vous dire que vous avez dit 3, vous avez dit 48, vous avez mis 4, vous avez dit que vous avez fait un peu de temps pour Vn. ما عنده حتى غابور بهذي جوست الان معناها راهو العدد الاخرين كاو جوست انديس وكاو اما تو ما تدخلوش بعضها ون عندكم ميثود كيفاش تحسبوها ديما تاخذ الانديس الاخريني الا الانديس الاولاني تزيد واحد ترقى نومبر دو تيغ داكور ما نعقدوهاش باه الوغ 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 نكمل دونك هنا دونك عندي تو هنا في 10 ات ايكال نعرف الكيو نتاعي est égal à moins 7, donc on a moins 7 entre parenthèses, ça fait que j'ai pas de puissance 10
اللي هي تعوضها بالان وتوا الكاتر اللي هي عندي هذه دونك هذيك هي اوفيس تيغو بي دونك هذيك U4 ولا V4 ما يهمش وهني موان 4 داكوغ دونك نعاود نحسب كل شيء V10 اللي هي بتجيني كالكولاتريس دونك هنا باش تجيني باش نعمل موان 7 موان 7 موان 7 موان 7 موان 7 بويسونس 10 موان 4 اللي هي بويسونس 6 اوكي كنت هنا تنجم تعمل ديريكتومون معناها تعمل 7 بويسونس 6 على خاطر تعرف 6 اللي هو بير دونك 6 موان تنحيها على جنب والا كي جيت امبير تعمل 7 فوا العدد اللي هو امبير باغ اكزومبل 7 وتخلي 6 موان يبقى فوا V4 اللي هي 2401 العدد كبير برشا اكتبوه بربي حتى ذي في الكومنتير حاب نعرف اسكو صحيح ولا 7 5 اوبس لا 2 8 2 4 7 5 2 4 9 فوالا نشوفوا كان فما اكزرسيس سامباتيك واحد اخر دونك تا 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 هذه مش خايبه بال نجم نحسب سويت الجيومتريك كالكولي شاكون دي سام ب تا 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 ب سوا ب اكزرسيس 4 مش خايبه الو اكزرسيس 4 4 باج 30 كالعاده soit un une suite géométrique de premier terme هو u1 est égal à moins 5 شو هنا زعما زعما يتسنكر قال لي premier terme هو u1 احنا سنسنا زعما زعما هي u0 اما سي با غراف ناخذ به وي راه هو u1 d'accord et deux raisons q est égal 1 demi اللي هي 0.5 donc à chaque fois نظر في 0.5 والا à chaque fois نقسم على 2 هي هي calculer u8 u8 بعد نحسب u10 d'accord donc هنا شوف شنو نعمل عندي قاعده تقول لي اللي en particulier voilà donc اللي هي عندي vn est égal v0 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 fois qn اما V0 راه هو بروميير تيرم لازم يكون ها بروميير تيرم هذاك اش قال عليه هو هذه بروميير تيرم هنا دونك هو جي قال لي قال لي راه هذه بروميير تيرم اما سميه U1 من حقه كي نجم يسمي يقول لك راه بروميير تيرم U8 ما يلومه حتى حد اما جوست انا نعرف شنو هو القاعدة اللي نستعملها داكوغ دونك توا هنا باش نستعمل القاعدة هذه دونك Vn اللي هي باش نعوض الان بال اوبس لا دونك هنا كي تشوف عندي U1 U2 U3 U4 U5 U6 U7 U8 U9 بعد U10 d'accord donc هذايا premier terme deuxième terme troisième terme quatrième terme cinquième terme sixième terme ainsi de suite وإلا هذا تولي دونك هذايا Vn تولي ما عادش تعمل U8 تعمل V ديما تزيد بكعبة دونك تعمل V9 اللي هي باش تجيك دونك برومي تا واحد اثنين ثلاثة أربعة خمسة ستة سبعة ثمانية داكوغ دونك هنا U1 على يدير U0 دونك U8 ردها U7 دونك توالي V0 فوا Q بويسونس 7 أما هذيك باش نلقى بها U8 بيان سور هان Voilà, donc on est moins 5 fois Q, elle est 0,5 puissance 7. Donc ici, on a 0,5 fois, ah voilà, 0,5 puissance 7 fois moins 5. Il est Virginie moins 0,0. 3 9 نجمو بيان سور نستعملو القاعدة هذي نشوفو واش تعطينا واش بلاصة تاعها قلقش نشوفو واش تعطيني دونك هنا القاعدة اللي استعملناها قبيلة هي vn تيكالا vp qn موان اوبس لا
moins p. OK, donc on est plus simple, on a cube le u. Donc u8 اللي هي عطاني قبيله u1, donc u1 q puissance 8 moins 1 moins 1. فهمت علاش كيف جات وفات 7 puissance 7 هذايا غاد 8 moins 1. OK, donc نحسب كيف u1 اللي هي moins 5 fois le q اللي هي 0,5 puissance 7. Jennifer résultat هو هذاك كيف باش نحسب فرض حقيقيه لل u10. وين انا؟ بارفي. اوكي كيف باش نحسب انا لل u10 فرض حكايه فوالا. دونك نخلي هذه نسعقلها مع بعض باش نحسب u10 توا. كيف u10 مش حاجه كبيره برشا. دونك باش نعمل u10 est égal à u1 fois q puissance 10 moins 1, où elle a u10 est égal à u8 fois q 10 moins 8. Alors, là, je vais faire u8, alors je vais le résultat. Ok, donc on est u1, je crois qu'on est u1, moins 5, voilà, moins 5 fois q, il y a 0,5, fois 9, puissance 9. Où elle a là, je vais faire u 0,039 fois 0,5 puissance 10 moins 2 et puissance 2. Je vais faire le bzous, je trouve qu'il y a une équipe fois le lait. Donc, on dit 0,5 puissance 9 fois moins 5. Donc, on a une génie. Moins 9 puissance 7, 10 puissance moins 3. On a 0,0097. Ok, on dit chauffe ta wahili. Hattawa FLK Theni, il est moins 0,5 puissance 2 fois 0,09. Voilà, donc il y a 9,75 kif. D'accord. Donc 9, 75, 10 puissance, moins 3. Parfait. Et d'abord, l'exercice, premièrement, petit a. Ok, allez, j'imagine, il fait les 9,75 ou les 9,7, ça devait être pas mal, mais quand même, je ferai tout. 9 sur le zapt. Donc, tu as B, calculer la somme S est égal U1 plus U2 plus blablabla, avec le U8. Najm compte bien sûr n'accepte U2, puisque on dit U1, on dit U8. Quand Najm n'accepte U2, U3, U4, blablabla, avec le U7, ou bah, n'aime le somme, boulouahda, boulouahda, on m'a t'écholi barcha wakt, fama, tariqa ma asra, et li, hakina alaya kbila. Donc, je prenais la kbila, prenais le somme S. هي شوف هذا S est égal premier terme donc lui هو كم تاعي U1 d'accord fois 1 moins Q N plus 1 1 moins Q. ok donc كيف شكون ندبروا هذه قلنا ناخذ عندي هنا U1 حتى كشل U8 ناخذ هذه donc ثمانية إلا هذه ونزيدوها واحد. Donc j'ai une famille. D'accord. Donc, Kinji, je vais faire la somme de la tini. S est égal à U1, il y a moins 5. Bad, on dit 1 moins 0,5 puissance 8. 1 moins 0,5. D'accord. Calculatrice, qui l'a rada. Donc on dit 1 moins 0,5 puissance 8. Oups, là, puissance 8, d'accord, sur 0, sur 0,5, on est à la fois 2 qui met très bon sur 0,5 fois moins 5. Voilà, donc avec Gini moins 9
S est égal à moins 9,96. Blablabla. On a dit d'accord, voilà, il y a un peu l'exercice en talium. Ou d'art talium, suite géométrique. Nous mara jaya fi haja jdida, il y a généralité sur les fonctions. Ou radi, yabda le mat lebnin. Ou d'ailleurs, pchit comme le bac, ou la hata hit comme colha, t'as حتى في اليونيفرسيتي باش تقراها وتولي تستعملوا حتى في حياتكم في تخموا بها ولا تحت برشا حاجات نشوفها من غير ما نحكي نحرق عليكم القصة نتقابلوا مع بعضنا في فيديو جاي باي.